Bonjour et bienvenue à notre chaîne Adtam Yassir. Dans cette vidéo, nous allons parler d'un type de phrase particulier, c'est la phrase exclamative. Nous verrons de quoi elle est constituée cette phrase, comment on la distingue et comment ne pas la confondre avec les autres types. Sans oublier de donner des exemples sur cette phrase. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وأهلا وسهلا بكم أعزائنا التلاميذ عزيزاتنا التلميذات في فيديو جديد من فيديوهات قناة الدعم اليسير. فيديو اليوم يهم درس في دروس الفرنسية وبالضبط درس في الجرامير وعنوان الدرس لا فراز إكسكلاماتيف. سوف نتطرق في هذا الفيديو إلى ما هي الجملة التعجبية لا فراز إكسكلاماتيف وكيف يمكننا التمييز بينها وبين باقي أنواع الجمل في الفرنسية، كما سنعطي بعض الأمثلة على ذلك. إذن فلنبدأ على بركة الله. Qu'est-ce qu'une phrase exclamative? ما هي الجملة التعجبية؟ La phrase exclamative est une suite de mots qui expriment un sentiment ou une émotion. الجملة التعجبية هي مجموعة من الكلمات المتتالية التي نعبر من خلالها أو بها عن مشاعرنا أو أحاسيسنا. Par exemple, la colère, l'étonnement, la peur, la joie, etc. وكمثال على هذه الأحاسيس مثلا نستعمل الجملة التعجبية عند الخوف أو الغضب أو الفرح وما إلى ذلك. Prenons des exemples de phrases exclamatives. Cette chambre est magnifique. Ce paysage est vraiment beau. Ces deux phrases sont des phrases exclamatives où on exprime une admiration et dans la deuxième phrase on exprime un étonnement. إذن فالجملة التعجبية la phrase exclamative هي التي نتمكن بواسطتها من التعبير أو عن التعبير عن مشاعرنا أو أحاسيسنا من خلال مشهد أو موقف ما. نمر الآن إلى نقطة أخرى وهي كيف يمكننا أن نميز أو أن نتعرف على الجملة التعجبية. Comment on peut repérer la phrase exclamative. نتذكر هنا أن أنواع الجملة في الفرنسية les types de phrases en français sont au nombre de 4 عددها 4 ولا phrase exclamative والجملة التعجبية هي أحد الأنواع يمكننا التعرف عليه من خلال خاصيات التالية. أول خاصية أنها جملة تنتهي بنقطة تعجب et se termine toujours par un point d'exclamation. إذن فكتابة الجملة التعجبية تنتهي بنقطة تعجب. الخاصية الثانية elle commence toujours avec des mots comme que, quel, etc. إذن الجملة التعجبية نتعرف عليها من خلال هذه الكلمات التي تبتدئ بها الجملة. خاصية ثالثة تميز la phrase exclamative الجملة التعجبية عند باقي أنواع الجملة في الفرنسية هي في النطق. خلال نطقنا لجملة تعجبية فإننا ننطق بشكل تصاعدي يكون الصوت تصاعدي. هذه الخاصية هي l'intonation de la voix est montante يعني النطق يكون تصاعديا. سوف نأخذ بعض الأمثلة مزيدا للتوضيح. La première phrase Quelle gentille maman. Quelle gentille maman. C'est une phrase exclamative et se termine par un point d'exclamation. La deuxième phrase Comme tu es malin. Comme tu es malin. Quel beau château. Quel beau château. Quel spectacle. Quel spectacle. إذن كما نلاحظ هنا أن هذه الجمل كلها تنتهي بنقطة استفهام وتبدأ ببعض الكلمات comme, quel و l'intonation de la voix.
تجدر الإشارة هنا إلى ملاحظة مهمة يجب الانتباه إليها. Une phrase composée d'une suite de mots qui finit par le signe, le point d'exclamation, n'est pas forcément une phrase exclamative. بمعنى أنه ليست كل جملة تنتهي بنقطة تعجب فهي جملة تعجبية. إذن يجب الانتباه إلى هذه النقطة، لأنه لكي تكون جملة تعجبية فيجب أن تنتهي بنقطة تعجب، لكن في نفس الوقت يجب أن نعبر من خلالها عن إحساس أو شعور نحس به. Une phrase exclamative, elle doit vérifier deux conditions. La première, elle doit se terminer par un point d'exclamation et il faut qu'il vérifie ou qu'il exprime un sentiment ou bien une émotion. إذن لاحظوا معي جيدا هذان المثالان. Un exemple: Quelle fleur magnifique! Quelle fleur magnifique! هذه الجملة فهي جملة تعجبية لأنها تبدأ كما قلنا بكلمة كيل، تنتهي بنقطة تعجب وتعبر عن l'émerveillement وإحساس. La deuxième phrase: Mange ta soupe. Mange ta soupe, c'est une phrase qui se termine par un point d'exclamation, mais ce n'est pas une phrase exclamative. هذه الجملة mange ta soupe ليست تعجبية وإنما هي جملة أمرية. أمرية يعني نعبر فيها، نعطي فيها أمر. بقيت الإشارة هنا إلى نقطة مهمة أخرى وهي تتعلق بالجملة التعجبية، أن الجملة التعجبية يمكنها أن تتكون من كلمة واحدة، بمعنى أننا نجد كلمة وتشكل لنا جملة تعجبية. نأخذ مثال: Génial. Génial, c'est une phrase exclamative et se termine par un point d'exclamation et exprime un sentiment. وفي نهاية هذا الفيديو نذكركم بكل ما رأيناه. رأينا بأن la phrase exclamative est une suite de mots qui exprime un sentiment ou une émotion. قلنا بأن الجملة التعجبية هي كمجموعة من الكلمات المتتالية التي نعبر بها عن إحساس أو شعور كالخوف والغضب والفرح وما إلى ذلك. رأينا كذلك أن la phrase exclamative se termine par un point d'exclamation. قلنا بأن الجملة التعجبية تنتهي بنقطة تعجب. وقلنا كذلك أن الجملة التعجبية تبتدئ غالبا بكلمات مثل comme, quel, que, c'est إلى آخره. وفي الأخير رأينا بأن الجملة التعجبية تختلف عن الجملة الأمرية اللي هي الامبيراتيف، بكون الجملة التعجبية لابد أن نعبر فيها عن إحساس رغم أن كون الجملتين تنتهيان بنقطة تعجب. وفي الأخير لاحظنا أن الجملة التعجبية يمكن أن تتكون من كلمة واحدة. إذن وصلنا إلى نهاية الفيديو، وإلى فيديو قريب بحول الله ودرس قريب إن شاء الله. ولا تنسوا الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلكم كل جديد عنا. في أسفل هذا الفيديو ستجدون روابط لدروس أخرى تهم المستويات الابتدائي والإعدادي. إذن شكرا لمتابعتكم وإلى فيديو قريب، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.